لله. السلام عليكم ورحمة الله وبركاته. عاوة وهبين فرحض له مركة أقوه الرئيسة لبدا كوحود قلمود يهير شبال له دل يراد وعيار رئيسة يهوغان كود إمام اللدو دبا وعن أقوه عدر دارنين إن مالين تي عيارتو أي دماتي إن أن جوغين وأن كوب كنا ماشا كوب بحنن لكن شرف هي هدوان كوما سيهن إلا إلا السوغي أنا جانا محوا هاي آدي آد أيان ظروفنا نمغني سيمو جمالين لمغنا هذا مالين تسمعين مركو حان ربعال كان إن أنا همبلي أقدره كوحها قل مدق يهير شبال يب جودهان كوحه دمان دولت قلدة كار كلا ما كلا ليدا لا ما كلا يرين لا ما كلا محوا هاي فيعنين ولا يقنا وعيار وسبورتس وترتن قفهم بصبح لها marka inta kalana in ayan ama ayar aanay aqoonin ama aanay macna lahayn ma aha laakin dabeecada tartanka iyo dabeecada sportiga ayaa sidaas ah waan ku hanbaliyeynaa dhalinyarada galmudug in ay koobka qaadeen sidoo kalena dhalinyarada hirshabeelana inay booskii labaad ayagana ay istaageen dadaal iyo juhdi badan ayay ku timiday arintaas dhamaantood marka hanbaliyan leenahay dhalinyarada ciyaareysay macallimiintooda maamulayaashooda iyo maxaan ku raa maamulka dowlad goboleedka galmudug iyo maamulka dowlad goboleedka hirshabeelle intaba dadaaladii iyo juhdiga sidoo kale waxaan u hanbaliyeynaa dhammaan maamul goboleedyada oo dhan oo kooxaha inta soo dhisay soo diyaariyay xamar u soo diray cayaaraha ay ka qayb galeen cayaari hadday timaado isjiijiid isu istaag isriixriix waa jira taageerayaal maxaan ku raa xamaasadaysan oo meel walba maxaan ku raa meesha kale taageera ama ka qayliya way jirayaan ama u sacbiya ama ku fooriya ama waxeeyo waxyaabahaasoo dhan dabeecadaha cayaaruhu ay leeyihiin waayo haddii ay local yihiin iyo haddii heer caalami ay yihiinba marka colaadi ma jirin xumaan kale ma jirin sportigana sidiisaba saaxiibtinimo ammaan nabadu tilmaamo waxaan rabaayo kale inaan aad iyo aad aan u hambaliyeeyo maamulka gobolka banaadir iyo dadweynaha gobolka banaadir ee magaalada muqdisho ku nool sidii ay uga qayb galeen oo ay u soo xaadireen oo ay u daneeyeen oo ay u muujiyeen shucuurta sports jacaylka ah ee gobolka banaadir ay caamka ku tahay waxaa intaasoo dhan ayagana ammaan la mid ah mid ka sii weyn intaba aan siinayaa ciidamada ammaanka ee gobolka banaadir amniga caasimadda ciidamada ka shaqeynayay ee noocyada ciidamada kala duwan leh dhammaan waxaan leeyahay ayagana hambalyo sida ay amniga u sugeen dulqaadka ay muujiyeen ayadoo dhalinyaro xamaasadaysan oo ciyaaro u wada xamaasadaysan ay ahaayeen waxa amnigooda ay sugayeen oo marar badan dhalinyarada qaarkeed aanay xataa la fahmaynin ujeedada amniga loo sugayo inay intaasoo kun tobanaan kun dad intaas la eg konton kun lixdan kun ka badan marmarka qaarkood ay isugu yimaadeen isbartiibada ciidanka amnigana ay xaqiijiyeen in aanay khawaarijtiina aanay fursad u heli karin qaswado kalena aanu fursad u heli karin inuu carqaladeeyo dadkaas amnigooda meesha isugu yimiday ama kuwa cayaaraya ha aadaan ama kuwa daawashada arintaas amniga caasimada ciidamada mas-uulka ka ah waxaan leeyahay hambalyo shaqadii laydinku ogaayay shaqo dheeri ayaad ku darteen waana ku mahadsantihiin walaalayaal cayaaruhu waa waxyaabaha spiritka walaalnimada ilbaxnimada nabadda waxa jirka caafimaadka qaba waxa wanaagsan oo dhan ayay cayaaruhu astaan u yihiin nooc walba soo ma ahayn xikmaddii soo ma ahayn jirki fiyow ayaa caqli fiyow ku jira jirka fiyowna dabcan sportska ayuu ka yimaadaa iyo maxaan ku irahdaa istababaridii iska saasi marka qofku marka uu cayaartooy yahay ama cayaartooy soo ahaan jiray ama haddaba uu sameeyo maxaan ku irahdaa exercisyada jirka bini'aadamku u baahan yahay caqligiisa iyo xusuustiisa iyo wanaagiisa iyo fikirkiisa toosan oo dhan way hagaagayaan waxaan rabaa dadka soomaaliyeed meel kastoo joogaan in muhiimad ay siiyaan arrimaha cayaaraha sportska in muhiimad la siiyo maadaama ay muhiimaddaas ay leeyihiin waxaan ka barannay dabcan isku day kasta iyo dadaal kasta oo la sameeyaa waxbaa laga bartaa cayaarihii socday ee meeshaan isugu waxbaan ka barannay khaladaad dhacayaan ka baranay waxyaabas oo in la joojiyo u baahan oo loo noqonin khaladaadkaas waxaan ka baranay waxyaaba sax ah oo qurux badan
أو أي تاي إن لقوا العلية أو لسي ويني أو لسي بلاري أي تاي يعني عشرة بدن أيها كجري وحنو بهاناي إن عن محوا عشرة ذي كجري أو دن عن سو حن وزارة سبورتيكا إيوه محوا حريركا كبد عقد سوماريات وحن لها أيها أنا همبليو مامولكا يسكت بريتكا يهوش وناكسن يجوش ماشى كده عليه سي أمامولان أماريان يسي قرشها مره رؤوسه سمايان وأيده لود يارسين وحولبا أي أسو جارسين وحنا أيجنا لا هاي همباليو أنت كبعدي وحنا ربع وحير هنا نكون نقض ظروفها دل كأنه ما أنت كسوية دل كأنه ما أنت الحمد لله واسيدا الشيء جيو كله مركات عقبات كجذب تبدأ عقبات هر له الصبح يا تجيسة دل كان مال بوكي مدي ما أنت مش مال وقف عناد مرك تاريخ ذي الصور دافيو بريه يسنديه دم بأردن دبلو أجو إيو يعني تمران كسنة الصور دافي دبلو أجو هور مرك أسوس مين يي دلكو مش وقف عناد وما أنت داعية دهضها ما أنت صعدة وحيابها لقى حد لايو دمان ووح عن شلة لقى حد يجري دين عفسك كجوري سني عن قبتين تهوبك كجوري سني وبيرستا محوى سوقة بارقة أفريكا دستوركي إنان دمستر أنو أنسا ميسانو دمان ووحيابو أو مرر بدن أو هرو نصور دافي أنا لغا شاكين جيرين ونلغو مشغول جي وحكلا لغا هل جيرين أو دي بدن وحاس أد عرقتين مركا أو مغعيد هاس له أو قولة هاس له وحبا كوهوز جيري محا كوهوز جيري أمني جين إنن أد وهرو مرنة ومشو شال الجوجي مالك في عن أمان تجوج ويكوه زجرت. institutions كيني هي أديه إن دولة جاه الدولة دي ماذا؟ مش شال أي جوجي إن يكحو جيستين أو يكر أساق عن وكوه زجرته. دينت إن لعفي مركل ليها دينت إن لعفي محاكاني دينت إن لعفي وحاكاني بارلماك فضل الكا شروع دي كوه بوناي حكومة دو شروع دي كوه بوناي سوسة ميسي سو أنصحسي بارلمانك فدر الكاكينتي بارلمانك أنسعيي شروع دي كوها بونيت انستيوشن كي وحا شقضا مقان قبل هاي أو شرعي كل سن إنو جوغو والغو قنعي كي كلا كي كلا كي كلا سوماليا دولد نمده إذا إيا هي أده إذا دولد نمده إن إيا هي أده لسن أو مسؤول أه أو رسبونسبل أه أو قادي كرا مسؤولية دا دلك الناشنال كا يمد عالم كا انت با قادي كرا إن يهين أيها الغوقان عي سببتا ساكنتي إن محانكو راداي هورمركا أجناد قول خوفي كنتينا ماها قول هل مالين إيا هل بل إيا هل أسبوع إيا هل تيرم كتي مدنا ماها قول دادك سوماليات إيا هي أدهو دا دولد إي غارين واي هي أدهو دولد أما ها آدن كو مانت جوغ أما ها آدن كو يشال جوغ إيا كو يكسي هور جوغ انتبا هاو شاني هول مالين والبا سوكر ديسي او عدي جوكتي وحكو دريسي اهيدي انك انت انمانت مسؤولية دانيالنا وحان نصيب كويالنا مالتي اي دعي سيقوشي كما دنبست ايد انا جوغني لكن واهو الله ساولا قبطي قاركود شالا ينصوب بلاوني مانت بركي دماتي قبا قبا دنواجو أما سنتين مركا هو شهر تسداسي أقرب سنة دلكو ما أنت وعول عالم كي الدنيا دو نظام كمالية ديت الدون كنا سيستم وليه نظام كمالية ديت الدولة دوهن سيستم وليه سوماليا لبدي بوابو حسي كي دولة نمذا الدلك إننا وابو حني كي عالم كي العجها مالية ده يسيد الله يسمع منه وابو حني سيدو كله الدنيا دو نظام أمان أو جودي لا ذا أو أمني قد ذلك وحل أوجادي الدنيا دو ما أنت جرتاع عولا ماذا أما globalization كا عرقك وأسكوا ذا حرنتها ذلك كان هدي أنا أمان إيهن ذلك كده جن أمان كيس ما هو بنا ذلك كان هدي أمان إيهن الدنيا دو أنت ذكر أمان ما لأن في النظر ذلك عن كتك تاعي الدنيا دو أنت ذكر أردن أما درس آت أما كفوق توي جارسة سيداس دردد نظام لو سميه أمنيك يا هوبك يا خطرها يا وحى لغو إلالي سيدو كله هي هذه إن أمنيك هذه إن الدولة ده وحالها جم مرقاتك عاي إن سيدو كله مسؤول أيهين هوبك أي حكمين كران هاين كران قعمها محو أي عن هبونين أو إنه قال هوبك أنا يعني كأت كإلالي كران قوة سيدو حلو استعمالي أنا أي قبان كران
وحي أهيدي مرقاتك أيضاً لأن صدّن يكوسانو عنا قبتين تقوم كبلاش نوم صارين صدّن يكوسانو وحي نلاقوا أيا ما أنت نلاقى هلاي سيدا سامكو هلني إن عن سوق برج أفريقيا كبيرناي هول أيضاً أنا هدية معهين وأنا لو يمدي وأنا لا أجي هي أذهن شرع الدجنتة هي أذهن الجرسورك هي أذهن ماليد هي أذهن أمنجة هي أذهن هي أذهن هي أذهن على وضع أجي وحالي that كان وان not إجمان comparable واسود دكانا وانا لقلي كران ماشى وحي قدمنا ويا دمسترن دونا لكن وحن not دمن بواي سكيا راين سداس دردد أيا سومالي وحين قتي ودن كي وقت غير يكون قاعدة إنه كبيره سوق برج أفريقيا مركب حارة بعدد كسوماليات ملك جوان دلكي دي بديسة أرنتاس سلاسي قد عدي وناقاس يددال كاس قد لطمادين ومسؤولين تقد دورتين اي لطمدي او كوي اي مقعابين او اي حشين اي لطمي لي مادين واي وحواناقاس قد عاي مركب واهم بليو اي بقادين داد كسوماليات ايه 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 دولة دمان الدنيا بن آدمكو تبع هذا إلهي ولا أبو ري وحكم ذا هنا سه مرك أتلاب قادو نما يلحون تاي أنا إلى قرحانين مرك أتصف عن أسر اللي بيست أض حرقان يس قف أنا إلى في عينين أو أنجع لا أنجع لا على هاي سيدا أيد أقول بيسنت هاي سكه هاسيس إن هذا أقول بيسنت كريم داس يمجدك سو بحاس دادي دبي سوماليا كسب بحد مقدقي نباتدي وأصب بحيس إفتين كيو الله إله محاكو رسول قارتي مال أي صومو قطو وانا قيدي سو قارتي دادي دبي شخصيا دي دبي هيئة دي دبي دولة دي دبي تدك سوماليا هرتي إني ساس أفهمان واي شخصيا أي دبي أو رفاتك يا دبك يا أمن الدردة يا كلا قحة يا كلا أردك مصلحة كوكبي أيام مصلحة دي وينايو ويدبي صوماليا هرمرت ويدبي هي أذا دبكو قبو أو مصائب كاس كده حشقي جريو أنت أنا وحقينا يا حق عند سنائي أنت كوحينا دي جري أو العكو قاد جري أي واكب بعد هي أذا الدولة ده يمد مشي ويدبي دلالي دبي سيدا سوكالي صومالي أنجا وكيلكا أنجا وحوك أنجا هاينو أنجا كدعنو ليه جري أي دبي دتك صومالي ملك سو أي جوجان مركو وإني أوجادن دتك إيه وحيابها قاركود دتك نوع عاس إيه أذاس إيه دولة ذاس وعاس مركو محس مين يان وحكستو وناك أون لين هاي وح مين يان وحكستو وناك أون لين هاي وح مين يان هرو مركزتو آن سمينا ويدفر يعني مر مركز قاركود وحيلين كوان واسوا بحين بسوا وحود وقادن وقادن رباني انتاني قادن ان عدك قوصو وحكا قادو وحيابها السعودة اوات اركيسان وكوان نردو ودرس نلا يكون نغفوك انتبا اي سمينا يعني حكمت دا ايكو سليسيهن وانتاس تاس ووعي قود اي وحا قود اي دالك اي الدنيا دا اي دالك انا كريم ما دالك بربرو اوردن يدك ديبوك مصائب القوم عند قوم فوائد هريا لو يري وحي قوم مصيبه اه قوم كلا فائده قد حجرتها مركا وحيابها سوا سداسي ودعن وحاربا هنا وصول نقضه سوماليا ينا بدي سوماليا ينا بدي ددك سوماليا دي كو اي دن اتاه دن لباد وحي اتاه ددك دلالك درس كان الاه وحي دن لباد اتاه كو قارد ان كنا لنو قليالو وحي دن اتاه عالم كودن وسبب تاس سببتا ان او قادنا اسلوغن كا سوماليا نبط دريدنا نبط لا انان مركا كوباد انغا دخلا ان نبط نقن ما شاء الله سيداس دراديد انغو waxaa go'aan ka ah dawladdan slogan kaas inuu dhaqan galo oo Soomaalida dhaxdeeda ay nabad noqoto on less rihrihin on less cadaadiyeen taariikhdeen dhaweeyta dadan dib ugu noqon
دل كان قف كست أو كعرره أو قف أجنبي أي دل أجنبي أما درس هذا أما فوق هذا أقله هل كاد دجال كسب باللابو أما دعائد إبربان كسب باللابو وكعرره يمد كلا أو صومالي أو ولا الكيسة صومالي كحوق بدن كعيدا بدن كطل بدن كم حانكو إذا ذا قلب بدن وسقف الناوي أي كعرري حلكو مركو وكجرا أنيجا ولالك إيجا صوماليجا إنه ونيجا عررين أو أنت إيجا عررو أو نا مجن قل ننكله ننكله أو ولي بوقيا إنه لبدينا بعده ونو ذي لكن استجا مركز إنه استعماله ربو استجي وسوا عرر وهايا كوكس عرنا إنه ويستعماله لبدينا بس أن ضعيف وضع نقول نوان استجا وضع حنان وضع بان تاريخ ذا سوا عام ما ترينينه واكو لم سدح وخبرات بدنا أولنا ساس درادي دولده وحاكجو أن ضدك إنني نجع عرري نهرت ساس درادي سيد كلي إنه نجع عرري كرن دل كان وادل ديمقراطي إنه نقضه أو قفكو حرية هاي درين كيسو عبر كرو شرعي أو أمان كيس يدقن تيجي شرفتي سو وشرعي إلى علينا يو قفك يا قبيل كيج يو كحبل يو جماعة هبل عن كتر سنة وحب أمان نكومة إلى علي كران شرف نكومة دولة دولة ذا كو إلى علي كرت شرفت هذا كرامة هذا هنتي هذا حول هذا ضد كا كل واحد إلى علي كروا دولة دمو سداس دراد ديد choice كلام خيار كلام قبل أنا هين دولة إن نحوجنه شروع ذا إن نحوجنه إن أوه جانسون أقبلنه أو أن محن كورا دغمن واتي أن مرول بكوع العليان ده هاي ضدك كمرة بقفك تراهد أدنى كمرة بكله كمرة بكمرة بلا لا يده وحكى له كيف إيدي سمره سو سياس دلاد قفك سو ماله كمرة بعد ولا له محكى على اسم حكوا در وما حد يبكى أقبت أن وذا هذل أن فريسن أن سن ما هذا هذا حاجة تكتيد واحدة أن حاجة تكتيد وحبا كم كلام عاشم ضدك ورت سو ماله ساسا وجودها مركز كذب أي شرفت هذا يا كرام هذا لا لكرته أنت ولالك لجوسه أديك سكر أديك وحباك أخذ دولي سداس دردت دولدن ضدك الصومالية ضل يدبت ماشي دوران هالجوجانو مذهب كي دوران هالاد وحي دوران على مدى دونا أستانتي دوران هيا شانو عل أمنهن عل أمنهن عدو أمنهن ودقي سنينا ولا فردي سنينا وحكستو أصور تقلعن كأقبلينا وحي أن نلقوا منين أو إني نوود الدرينيين أنو أرجنا وكذا دعينا وحن إني نوود الدرين كذا دعين تاسي مر يلا بقي سد حي سنة يلا بقي إني كذا ما هو يدوه معقول لقى عاجز مايو وقدام بنتي وحرب أنا وصل نقطة أيان تورك تجني أهد دولد إثيوبيا يقف عشرة دولد إثيوبيا وحي أن كذا يلا إن بدر أن كذا درسان ناي اسمه دوران إن درس نقوله halka kaliye ee option aan leenahay waxa waaye inaan diris wanaagsan inaan soo haano masalixa naga dhaxayso wada ilaashano masalixa sismaru maaj masalixdeena ilaaliyaan masalixdooda ilaalin laakin kuma rabay leedahay dowlad Ethiopia kuma rabna deedahay anigana kuma rabna leenahay maxaa naga baasan وردل كان سوماليا ليرا أولو تبشوين قبي أو دل يضد إني كم مقيهين أو سيشرح الدراء حق دراء لوغا قاتي آمين سنايين ما أنت حق أنت كسو ركتيد أنت سوهرتان هدان قار قو سنايا لول كينو يران ماله وابار إي وآران ماله وابير إي وابر ملو إلا شدو حول ماله وبطء وبر ملء أنجا إسكاله. ذلك أنجا إسكاله. ماشان وعبار ماشان ولا مدجان ماشان وبرواق ماشان بترول أو كل جرو ماشان كمجرو ماش ملها جمهورية فدرالية الصومالية ليرة
وعلامه سنتهاي إن كستو علامة ذي هذا مالك مدى هاي ما علامة ذا اللي سكور عسني هاي ولقيه الشيء أنا هين حدنا ولي وحن كنا الله هاي حدودين ده حدود إن كنا الله نانا رمنا سنة بدو كنا الله معامل الدنيا ما نديد ومعاملنا إتوبيا درس لا إسكندر فك وين نقف فك فك على معامله هنا أو دنا نقلة أنا قلنا عن دنا كلامنا ما قرينا هنا مارك عشان إتوبيا دنا نقلة هذا أنا قلنا دنا كلامنا إتوبيا وحوم ليس مرة بد إن يكون العنصر وإن أن بدأ أن جارنا أو أن ملك جارنا لا سؤال إتوبيا بدأ من سو جاري سماها سواي سيكو سو جاري واي لولك الصومالي جمهور الفدرال الصومالي ما ينص انت قصتي لذا بده ساسا كسو جاريا مايا مايا لحية طبعا ودن مستطبيه طبعا ودن او قارد افريقيا كويالو ايام بدل هين هدانا بدا عدو دون بدا يكسو دكتا وحيدو فينا يانو دانا بدا يكدو فيان دلال كدريس كلا اي بدا كحيقا اي لليهين لولكو ده مهو ويستان قاران كقوصانينا مدهان توبي وحن لنا هاي دمع دول كان قار قوسنا يا كيماو ما أنت أتكتم هذا وحكي سهر ودم وكوال علينا وأنا كيشينينا إن أنا كيشينينا نواهبنا لكن فرق عن كايستا فرق إيدا هشيس كمان لحدش ما شاس هشيس كمان لحدش ورورت فرق بالإيدا أنك بعد أن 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 سلورني أن هذلني مايا أنا فرق قايستو إلى هذا نفرق يصير هايستو محو هذا يا دولة إتوبيا وعلينا هاي فرق النداية ذكر إتوبيا شعبك إتوبيا قومي ذا كل الدول إتوبيا كنا قنودن وحمانة يحسد ما يحقدون وقمنا هبا يراتي مجرتو ذكر ذا ذكر هاي نبقو مقبان نظام كدولة قالوا دولة دودية تحديو هايسو تعدي كجرتو دولة دودية دقن دولة نما يدقن درس نما كبح ذي أو أن هاين وح كلام ده هنا كسر نقو دقن كسوبا أدونك كم عامله يدرس وناج أدونك وكدرس وكدجو كسر نقو مركز سوى هذا الكذب بيا لكن أنت حبذا ما ضحك هذا يا مايا إلى هذا مايا حبذا كذا هذه مايا إلى هذا أنا بستورد ساس ما ضحك هذا هاي حكمتكم مثلا يسنا أم علينا أنتس لقنا أمها سوماريدو وحاس إلى أقبش سيدي ذبا لقنا أمها هارين أم صادعين ما أنت رمد عيسو مستقبلك إجيرة سو سعد رمد عيسو السي حبذا من أفرك أقبنا وحن ربان كأق هذانا هارون أم صادعين هذا رمد عيسو وحول اسكو هايستا ان دحتاغه وا دول وربيه بد كو يالو عرده جريديده جيره او ان دوين او بقولال مايل كحق اه يا ان لا قن عوايي ان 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 كصبرن كهرن دول يدد يبط اسلا سعوده نلغو ما قنعي كرو نلغو ما قنعي كرو حكروا الرباطات الصوماليات إن أشهر هي عارم كبا MOU واي وحنا الصحيح هاي MOU معنى ما لها بايندين معها كان معها كي أننا وحنا محكمة عدالة عدوك أرتك إن MOU واي MOU واي agreement معهن كلمة دا agreement هي MOU إن يكلدوين هذه لقبه كاس MOU واي وكبحي ويني MOU وبايندين ما بايندين واي كو أرت أرت كي يلسوا الشيء waa war waa soo shiwayn ee maada MOU gaana meshyal MOU gi inaan ka xajoonno hadana aan wax ka dhaano haye hada gartiina la gala MOU waa kaasa dadka Soomaaliyeed MOU waa ee binding ma aha iyo waxaas meelaha looga hadaaqo loo sheego haku ka tsoomina MOU waa binding waa qaanun waa sharci waa la tag waxa ku qornay ku xiranta waxa ku qorana waxna muxuu ahaay naga qaadaya dhulka naga waay hadaanan diidin dadka Soomaalida ku kadsoominan leh u istaaga
برسمه دولت يتوبي هذه ترى سو ما نبتين ها ورا رالي هذا وين دافن نقول كنا وكاسة بل نلا هلا صبح دبوا الله لنا مركان إصرار فريستان أنا كلسوني بدن عن قبا إن نهشي كرنو لأن أنا جو ضد وحنا بحكرة وحنا قاعدة كرة قرمي كرة قرتو ذا نقاعدة كرة قدرنا أنا نقلين يانا واسكو كلسونا لكن واو ضداس وضكو إماو ما أنتوا أنا هذا درجدة أسكو صور ريحي سيدو إنك سو كشير بتسو مقلك مركب حنلا هاي دولة إثيوبيا أوغاتو لوكاس وارول سوماليات دات سوماليات الدجن دجان سوماليات واي دات كسوماليات يدمنا دات جم عالم كي كمديهن حرر كعالم جا الدنيا الجراي كل رقمان أو رقه أقبل سينهن كوا ذا مدا أنا أنا جاي عدين كبا احترام حرر كعالم جا احترام مركز أنا كان عادي كعادي احترام هنا هذا حرك عالمي احترام ويسان أنا كان احترام من نجمة نجمة مداني سين الدنيا ده وحنا عالمك صاحب بدأ ملك استجوجان هديهن درس يهديهن قاردة إن أفريقيا يهديهن انتبه يا عالمك إسلامك عالمك عربته يكل ده ما يوروبي أمريكا وحنا وشيء هنا يتوبي أن نجمة عامل إسكوما هاي سنة معامل أن معامل وين إسكوما هاي سنة دد كديرس كلا إني عنا قبطيان ربنا ماهن منهن وحان هاي دد كديرس كأي أيه قبى إني إسكلا وضع برالان أو وضع قران أي دقالة وضع هلال أو وضع دقالستان ربنا هاي إنام كرنو وينانو دقالة يالنا ربنا إتوبين إني يالتان ربنا هدان وضع شقيننا وآمن سنة إنان إسلو قولي سكرنو onda qaalaha wada yeelan ayuuna yeelan kara anaga yeelan kara laakin sida hadda ku socoto dhaqaalay wada yeelamayno laana wixii dhaqaalahan ku yeelan lahayn oo aan dhalinyaradeena wax ku bari lahayn tacliinta ku xoojin lahayn oo caafimaad ku xoojin lahayn oo wadooyinka aan ku dhisan lahayn oo dekedaha aan ku dhisan lahayn iyo garoonada diyaaradeed oo maxaan ku jiraa environment wax walba aan ku ilaashan lahayn qoray iyo xabad iyo qarax iyo madfac iyo diyaarad wax duqaysan la aadina ماشا سان لأذينا وانا لسو آدني لحظة ميدي تضبات ميدي سدات ميدي يتوبي روحي هاي ستحوبي كو قدتي أنا قروحان هاي سنون هيلي كرنو هوبان كو قدني هوبكي أي قتيني كان قدني رزال تيكي كي يمدئي وحي نوتش وحي هيدي سقاشن كي لابدين الدولة دود بإني دومان دولة يتوبي إني دونتو دولة سومالي إني دونتو رزال تيكي عن كيرن لواكاس يان لو علين ماشاس يا نلو علين هو بان هاي سنة ودقال مينا شبابان وهاي سنة شباب أننا واسوق روناننا أيقو دتك إكمي دير إتوبية دتك إكمي تاين واسوق روناننا لكن إنا أننا قاعد اسكو قلب قادنا طبان سنة لبعتن سنة صدن سنة أفرتن سنة كبعدي هدنا عن شاب انت اسلانا دين اسدو منه معقول ما معقول ما marka dawladda Itoobiya waxaan leenahay wadadaas aanu jeexin wadadaas aanu guduwin meel fiican oo dadkeena mustaqbalkeena u fiican meeshaas naga ma jirto badan ballaaran aan leenahay in la isticmaalaan rabnaa in la isticmaalaan rabnaa Itoobiya iyo kuwa ka gadaalaya xataa ka sii shisheeyaan rabnaa inay nala isticmaalaan iska daa Itoobiya waa darsi nala tahay ما شاري دكتاي ضد دقالو دو فرفرين هاي سوق حرتة أكشق هيو دقالو دو دقالو economic model كاستعمال يان وياي private driven economy أو private كإنه قول استعان ربنا بولالا عن ربنا يان ناي ده شعية إيو دقالة حر حرن إيو هي محاكور وعول بدول ده إسكال كوه من يماي sidaas waa sida aan suuqa East Africa u galnay sidaas waa sida aan rabno suuqyo kale oo caalami ah oo waaweyn inaan si galno si ganacsatadeena iyo private keenu ay u dhaqaaqaan ganacsatada private ka caalamku ay dalkan u yimaadeen ay u invest gareystaan u maal gashadaan ay nala joogan waxaan rabaa warku waa waxaan rabaa inaan ku soo gunaanado Soomaaliya nabada dunidana nabad la ah waa naga dhab slogan kaas aan naga dhaba
فرصت أن كوها جنو سلوغن كاس أن كو كو مال مارينانه هانا لسيو آدي آدى أما سنتين والسلام عليكم ورحمة الله وبركاته. Dan mana?